قېرىنداشلىرىم، ئەزىز ۋەتەنداشلىرىم. بۈگۈن بىز بۇنىڭدىن 15 يىل بۇرۇن غۇلجا شەھىرىدە ھەق-ئادالەت ئۈچۈن، ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، دىنىمىز ئىسلامنىڭ ئۇلۇغلۇقى ئۈچۈن ئۆزلىرىنىڭ قانلىرىنى غۇلجا كوچىلىرىدا ئاققۇزغان قەھرىمانلىرىمىزنى، شېھىتلىرىمىزنى ئەسلەپ، قۇرئانلار ئوقۇدۇق. ئۇلارنى ئەسلىدۇق. بىر كۆزىمىزدە ياش، بىر كۆزىمىزدە قان. ھەقىقەتەن ئۇيغۇرلارنى ئاساس قىلغان شەرقىي تۈركىستان خەلقى 250 يىلدىن بۇيان دۇنيادىكى ئەڭ چوڭ زالىم، نوپۇسى جەھەتتىن دۇنيانىڭ تۆتتىن بىرىنى تەشكىل قىلغان خىتاي زالىملىرىغا قارشى قەھرىمانلارچە كۈرەش قىلىپ كەلدى. بەزى ئادەملەر ئۇنى بۇنى دەيدۇ. ئۇيغۇر خەلقى، ئۇيغۇرلارنى ئاساس قىلغان شەرقىي تۈركىستان خەلقى قەھرىمان ئۇلۇغ خەلق. مەن شۇنداق دەيمەن. نېمە ئۈچۈن دېگەندە، دۇنيادىكى ئەڭ زالىم 1 مىليارد 500 مىليون زالىمغا قارشى قەد كۆتۈرۈپ تۇرغان تەڭرى تاغلىرىدەك پۈكۈلمەي، بېشىنى ئاسمانغا تۇتۇپ تۇرغان خەلق شەرقىي تۈركىستان. ئۆزۈڭلار بىلىسىلەر، ئاياللارنىڭ پايپىقىدىن تارتىپ راكېتىلارغىچە دۇنياغا ئىشلەپ بېرىۋاتقان، دۇنيانىڭ زاۋۇتى بولغان، فابرىكىسى بولغان خىتاي دۇنيانى ئىقتىسادىي تەرەپتىن ئىگىلەپ تۇرۇپتۇ. ھازىر خىتاي جاھانگىرلىكى يالغۇز باشقا دۈشمەنلىرىمىزنى ئەمەس، قان قېرىنداشلىرىمىزنى، دىن قېرىنداشلىرىمىزنى بىزگە دۈشمەن قىلىپ قويدى. شۇنىڭغا قارىماي، شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن قەددىنى كۆتۈرۈپ، يەنە شۇ كۈرەش مەيدانىدا كۈرەش قىلىۋاتقان خەقتىن ئۇلۇغ خەق بارمۇ زادى دۇنيادا، ئويلاپ بېقىڭلار. شۇ خەلق بىز، شۇ خەلق ئۇيغۇر خەلقى، شۇ خەلق شەرقىي تۈركىستان خەلقى. ئىنشائاللا، ئاللانىڭ نامى بىلەن، پەيغەمبىرىمىزنىڭ نامى بىلەن، قۇرئاننىڭ نامى بىلەن بىز ئۇلۇغ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى، ئۇلۇغ مىللىتىمىزنى چوقۇم ئازاد قىلىمىز. ئىنشائاللا، بۇ ئۇلۇغ ۋەزىپە بىزدىن كېيىنكى ئەۋلادلارغا شۇنداق بولۇپ قالىدۇ. بۈگۈن بۇ يەردە ناھايىتى ياخشى سۆزلەر بولدى. 20 يىلغا يېقىن ۋاقىتتىن بۇرۇن مۇشۇ يەردە بىز مۇشۇ جەمئىيەتنى ئۇلۇغ ئىمان بىلەن، ئۇلۇغ ۋىجدان بىلەن قۇرۇلدۇق، چوڭلىرىمىز بىلەن قۇرۇلدۇق. بۈگۈن مانا غوپۇر ھاجىم باشچىلىقىدا مۇنەۋۋەر ياشلىرىمىز بۇ جەمئىيەتنى تەرەققىي قىلدۇرۇپ، بۈگۈنكى ھالغا كەلتۈردى. مەن شەخسەن ئۆزۈم ناھايىتى خۇشال بولىمەن. ئاللا بۇ جەمئىيەتكە كۆز تەگكۈزمىسۇن. جەمئىيەتنىڭ ئىشى تېخىمۇ راۋاجلانسۇن. مىللىتىمىز ئۈچۈن قاچانكى تەڭرى تاغلىرىنىڭ ئۈستىدە كۆك بايرىقىمىز قادالغۇچە بولغان ئارىلىقتا مىللىتىمىزنى بىرگە ئەكېلەيلى. مىللىتىمىزنىڭ بەزى بىر ئىللەتلىرى بار. خىتاي جاھانگىرلىكى شۇنى بىزگە يارىتىپ قويدى. مىللەت يامان ئەمەس، ئاشۇ ئىللەت يامان. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز بىرلىشىپ، ئەتراپتىكى قېرىنداشلىرىمىزنى يىغايلى. شەرقىي تۈركىستانلىقلار بولسا كەلسۇن ئەتراپىمىزغا. شۇنىڭدا بىزنىڭ كۈچىمىز ئۇلۇغ كۈچكە ئايلىنىدۇ. تۈركىيەدىن بىزنىڭ بىر قىممەتلىك مېھمىنىمىز كەلدى. جەمئىيەت باشچىلىقىدا قېرىنداشلىرىمىز، ئاكاملىرىمىز چوڭ ھۆرمەت كۆرسەتتى. مەن ئىنتايىن خوش بولدۇم.